بسم الله الرحمن الرحيم. ئەڭ شەپقەتلىك، ئەڭ مېھرىبان ئاللاھنىڭ ئىسمى بىلەن باشلايمەن. سبح اسم ربك الأعلى. ھەممىدىن ئۈستۈن رەببىڭنىڭ نامىنى پاك ئېتىقاد قىلغىن. الذي خلق فسوى. ئۇ پۈتۈن مەخلۇقاتنى ياراتتى. ئۇلارنى بېجىرىم، يەنى چىرايلىق ۋە مۇناسىپ شەكىلدە ياراتتى. والذي قدر فهدى. مەخلۇقاتقا پايدىلىق ئىشلارنى تەقدىر قىلدى. ئۇلارغا پايدىلىنىش يوللىرىنى كۆرسەتتى. والذي أخرج المرعى. ئوت-چۆپلەرنى ئۆستۈرۈپ بەردى. فجعله غثاء أحوى. ئاندىن ئۇلارنى قارامتۇل قۇرۇق ئوت-خەسكە ئايلاندۇردى. سنقرئك فلا تنسى إلا ما شاء الله إنه يعلم الجهر وما يخفى. ئەي مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ساڭا قۇرئاننى ئوقۇتىمىز. ئاللا نەسخى قىلماقچى بولغان نەرسىدىن باشقىنى ئۇنتۇمايسەن. ئاللا بەندىلەرنىڭ ئاشكارا ۋە يوشۇرۇن سۆز-ھەرىكەتلىرىنى بىلىپ تۇرىدۇ. ونيسرك لليسرى. سېنى بىز ئاسان يولغا، يەنى ئىسلام شەرىئىتىگە مۇۋەپپەق قىلىمىز. فذكر إن نفعت الذكرى. ۋەز-نەسىھەت پايدىلىق بولىدىغان بولسا، كىشىلەرگە قۇرئان بىلەن ۋەز-نەسىھەت قىلغىن. سيذكر من يخشى. ئاللاھتىن قورققان ئادەم ۋەز-نەسىھەتنى قوبۇل قىلىدۇ. ويتجنبها الأشقى. ئەڭ شەقىي ئادەم ۋەز-نەسىھەتتىن قاچىدۇ. الذي يصلى النار الكبرى. ئۇ كاتتا ئوتقا، يەنى دەۋزەخقە كىرىدۇ. ثم لا يموت فيها ولا يحيا. ئاندىن ئۇ ئوتتا ئۆلمەيدۇ ۋە ئوبدان ياشىمايدۇ. قد أفلح من تزكى. كۇفرىدىن ۋە گۇناھتىن پاك بولغان ئادەم مەقسىتىگە يەتتى. وذكر اسم ربه فصلى. ئۇ رەببىنىڭ نامىنى ياد ئەتتى. ئاندىن ناماز ئوقۇدى. بل تؤثرون الحياة الدنيا. سىلەر دۇنيا تىرىكچىلىكىنى ئارتۇق كۆرىسىلەر. والآخرة خير وأبقى. ئاخىرەت ياخشىدۇر ۋە باقىيدۇر. إن هذا لفي الصحف الأولى صحف إبراهيم وموسى. بۇ، يەنى بۇ سۈرىدىكى ۋەزلەر شەك-شۈبھىسىز بۇرۇنقى كىتابلاردا ئىبراھىم ۋە مۇسالارنىڭ كىتابلىرىدا باردۇر.